أعوذ بالله من الشیطان الرجیم، بسم الله الرحمن الرحیم. دیکھیں دے ٹریک چینج حوالے سر وکار کو کنا ٹریک چینج ہو کنا پر ٹریک چینج کی اولا نہیں خبر ازان سر سر بکل کوم دا سر اینڈ پر ذریع سر انٹر بٹن وام پر دیکھیں ما سر لکل اکل خود دا لکل چکم شنو دا اوریجنل لکل لی اوہ سی بدی لکل اکم چینج اس کے اکم تبدیلی کے ناغیرہ پارا جکم دے ٹریک چینج کلک کتا سی او بیراش بده که ٹریک چینج کوئی اپلائی شو بیراش ده پیچ که سلیکل کوا دا چه کم لیکل زانس رکیه ده که او باقی دستی دا با لیکل بریدی ٹیک شوالا دا لیکل بسوی دا برید رید وی چه کم زیگی لیکل کی گی باقی دستی دی رید دی کاری گیا نا اکم لیکل چه ماهو کلا ماها مخت تخکاری چه گور تاس را پا دیر زیاد پاڑی دی لست شل دی ہر سونا دی او پائی گی تا تو چھ مطلب تا چینج تبدیلی وکا زبی چھ کوم رستا اوڑی زیادی پانی دی کنا پس اونو باندے پانی دی اچھ کلا چکن کی گنن تکی دی باندے منسرا نیکسٹ او پریویس دی گورا پریویس شا تزم گورا تا تبا خیخ پلے ایڈا ستا دادا کنا اوز دا لیکل چکم شوی یار دا ایکسپٹ کبا دا ماتا سری دا ماتا منزور دی نو ایکسپٹ چینج چکم دے واخلا اس نیکس زمان یاد دا لیکل ٹک نا دی دارے جگ کا لیکن دون آسانی شو من سرا لیکل مخ کے شوی دارے جگ شو یار نیکس زمان مخ کے نا نا یار دم ٹک نا دی بس لرکا یاد دین علاوہ کنٹرول زیڈ سرا دا سی واپسی پو ما اوزو تا ایم چے مل ایکسپٹ آل یا ریجکٹ آل پہ اوزال بات بس خبر رہا تا تا منظوری او کو سٹیپ بائی سٹیپ یاو بل یاو بل یاو بل یاو بل دزے دے پزرین سر چکم دے ایکسپٹ والا ریجکٹ والا دا سکو والا شا ایکسپٹ کول ریجیکٹ کول اہم سوال دے ٹریک چینج دے حوالے سرا کلا من دا سکلے کولا گو دنو واپس ہو زون لگو ٹریک چینج بن شی کے بے مخفل لکل کون اور اتنر شیپ مانے خفل لکل کول شو او کیونکی امپورٹن سوال دے بل نیکس من سرا کمپیر دے دو ڈاکومنٹ یو بل سرا کمپیر کولی شی کا زکلے کولا گو مجھے دا یو بل سرا کمپیر کا چاہ بسے ڈاکومنٹ سے اکڑی وی عبداللہ خان پانے ہم سر یو ڈاکومنٹس دے اور اسی کمین یو ڈاکومنٹ پبل نمانے دے اسفر کی کیا نشی کم دی نو بدی کے دان سر اوکے بٹن پرس کا نو یو محامخ چی کم ہو یو من سر پا یو نمکور دا محامخ کاری دا بیل نم دے دا دا احمد نم دے او دا چی کم دے کار چاہ سری کل سے اکڑی دا اگو پیج لے کاری نا ادوالا کو لو شو بے کسو تو ویم چی یار ما تا بدی کے شو ریجنل شو کا نورج نستا دادی داد وڑا رج ندی کرنا دی خکاری تاثرہ زو تیم چھے مطلب شو روایس چکم دی نو دیکھ تاثرہ مکمل دیا شو بو دوار ہے یو دا تا چکم کمپیر کری اگر داری دوارا تا تا خلاو شو کنا او دا خورا کمنٹ سا ڈیٹا دا ضرورت نشت لدتا تو دا کمپیر کی گی کتا ہوا تیوے چھے واپس مال اخپل پارمیٹ را کخپل پارمیٹ پا واپس در کی دا یو کمپیرزن دیو کمپیر موازنے تیوے لیشی نیکسٹ اپشن پدی کے دے من سراغی تا پاسورڈ ہوئی کلے کا مطلب زب پدی کے دے اندر سے لیکل ہوئے کم دا سی زیم چی دینا بعد پدی کے سوک لیکل نشی کون دری بیو تراشا او پدی کے وکلک کے دا سرشتی فارمیٹی کے ریٹی دا وکلک کے دان سرا دا وکلک کے دان سرا او بے براش پاسورڈ بدان سرا ہو لگے لگا 3, 4, 5 ماہ ہو لگو او 3, 4, 5 بیا ہو لگو اوکے بٹن پرس کا اس پدی کے سوک لیکل نشی کون دا غیر ستا سو زنی خلق کوئی سر دا خو سلیٹ کی گی شل کردی سلیٹ شی لیکن ڈیلیٹ کی دی ہو نشی کنا بیک سپیس نشی کی دی اپنور کار پکی نشی کی دی دا سٹاپی پا دا مانے پاسورڈ بی پاسورڈ پا زرین سر جی کم دیتے پا دی کی لیکن نشی کوئی تو تم مخ کیوں گو دا ڈیٹا مستا بند شو دا ڈیٹا مستا بند شو پاسورڈ لی سیو کی دی شی لیکن بیا کولو کی بیا بم پاسورڈ کیچ کئی لیکن کی لیکن نشی کی دی 3, 4, 5 چکل امون دو بارا ورکو دا سی نو دا پاسورڈ ختم شی بیا سا عمل آر عمل کی ٹول ڈیٹا ام کولو شی دا سی یو پاسورڈ پکی بل دیکھو لیکن دونا ہم پاسورڈ نہ دے لیکن سوال ہم چھو 1, 2, 3 یو پاسورڈ میں واغست اور 1, 2, 3 میں بیا واغست مدر سے کلر شانتے کی دا لیکل شکی خیالو کی ہے کاری کرنا زو تا ایم چیار دے پاسورڈ کی دا کلر چنج کوم چنج کی گی نہ چنج کی گی نو دا یو پاسورڈ لے خودونا ہم پاسورڈ نہ دے دے کی جکم دے 1, 2, 3 یو پاسورڈ دوبارہ تاور کرنا دے کم زیرا اوکے بٹن پرس کا دے زنس تک فارمیٹ ان لگا اس تک لکھو لگا ودا انسرا ایوری ون دا یاد دا مکمل در کا ویدا مت ضرورت رہے پاسورڈ اور رشتہ دے نوازی اس کا انسرا اور آگا ختم شو پاسورڈ دے زنس لگی آگا ختمی کی بیلان دن تا اس کا اپشن ما شو تک شنو پاسورڈ دے زنس لگا آسان ادا کرا